اچھا تو گائز، اسی کھانا کھونا کھا کے ویندے پئے ہاں۔ تے اے بھائی نے اساں نوں جوائن کیتا ہے۔ کھانا بہت سوادی سی۔ اے بھائی نے بݨایا سی۔ جی، جی، سی، سی، سی۔ بہوں مزے دا۔ کیا بات۔ کیا بات۔ تو یہ والا لفظ بول کے دکھا دے، تو کامیاب ہے۔ کیا؟ ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے۔ ݙے۔ نہیں، تجھ سے نہیں ہو پائے گا بھائی، ݙے۔ یار، یہ والے لفظ نکال کے نا باقی سرائیکی سیکھ لوں گا، آگے۔ یہ والا لفظ ہوتا ہے بنیاد بندے کی، جسے بھی سرائیکی سکھانی ہو نا، اس سے پہلے ہم بولتے ہیں تو ݙے بول کے دکھا۔ یہ تجھے آتا نہیں ہے، لاسٹ ون ٹرائی۔ ݙے۔ ݙے۔ مرشد۔ جی۔ تو بول کے دکھا۔ ݙے۔ ݙے، ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے نہیں، نہ دے نہ ݙے۔ ݙے۔ کس ݙے دے؟ میں ایندے پاسے کیمرہ پھرے نہیں نا استاد۔ میں ایں بندے دا جیڑھا ولاگ ہی چاڑھے نا، ایں بندے دی میں کال آ ویندی۔ واہ ݙٹھی۔ انہاں حرکتاں دی وجہ توں میں کرینا۔ میں کہیا ہر بندہ ولاگ ݙیندا ہے۔ اچھا۔ ہر بندے دی جیڑھا نا نظر ہوندی ہے ہر چیز اتے۔ ایویں۔ کیوں موٹر سائیکل لائے، دبی کھڑا ہے، موٹر سائیکل چوری ہو ڳیا۔ او ہر بندہ فون پیا کہ کتھاں کھڑا ہے، کتھوں چوائے، ٻاہروں کھڑا ہے۔ کیاری بݨ ڳئی ہے، ٹاپر ݙویچ ڳئے، ہݨ اتے بیج سٹیندا ودے۔ ہا غربت تیݙی سیݨ کوں۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سر یوٹیوب چینل جگہ تے منڈا تے جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں۔ مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ رات دے 11 بجے ولاگ سٹارٹ کریندا پئے، کیونکہ میݙے کول اڄ میݙے ٻہوں ہی خاص دوست مہمان آئے ودن۔ فرسٹ آف آل، اپݨا سینئر صاحب زین، D P T from 8 semester. سر، کیا حال ہے؟ میں ٹھیک بھائی، آپ سناؤ؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ آج آپ ادھر کیسے؟ ہم آپ کو How it's possible? Possible, دیکھو، زندگی میں کچھ امپاسبل نہیں ہوتا۔ ہم نے کہا چلو آج مل ہی آتے ہیں۔ کیا بات۔ لوگ شوٹ کروانے میں۔ کیا بات کی ہے، کیا بات کی ہے۔ فیمس ہو جائیں تھوڑے سے۔ اور سر ٹھیک ہے؟ الحمدللہ۔ ان کے ساتھ فخر بھائی ہیں۔ فخر بھائی، کیا حال ہے؟ اللہ کا شکر، آپ ادھر کیسے ہیں؟ یہ بھائی کے ساتھ۔ بالکل ساتھ ساتھ رہتے ہیں، ہمیں پتہ بھی نہیں ہے کہ یار اتنے پاس رہتے ہیں ہمارے۔ دوسرے بھائی ہمارے ابھی واش روم میں ہاتھ دھونے گئے ہیں، وہ آ جائیں، ان سے بھی ملواتے ہیں۔ کھانا آ گیا، کھانے میں قورمہ ہے، بریانی ہے، سادہ روٹی ہے، کولڈ ڈرنکس ہے۔ آپ نے کھانا پینا تو ساتھ بسم اللہ اکٹھے کھا پی لیتے ہیں، ورنہ ہم اکیلے اکیلے کھا رہے ہیں۔ اچھا تو گائز، اسی کھانا کھونا کھا کے ویندے پئے ہاں۔ تے اے بھائی نے اساں نوں جوائن کیتا ہے۔ تے اے سماما بھائی تے اے گجر جی اپݨے ماحول چ ہیگے نے۔ اے سرائیکی دی جگہ تو میں تو پنجابی بول رہا ہوں۔ پنجابی میں بنا لو۔ کھانا بہت سوادی سی۔ اے بھائی نے بݨایا سی۔ جی، جی، سی، سی، سی۔ بہوں مزے دا۔ کیا بات۔ کیا بات۔ ہونی سرائیکی دے وچ ڳل کرݨ دی کوشش کیتی ہے، انہاں the trial اچھا ہی پیا، اساں انہاں کوں اپریشیٹ کرینے ہیں۔ آئندہ کوشش کریندے رہسو تو تہاݙی سرائیکی اچھی تھی ویسی۔ ٹھیک ہے، آئندہ تیں میرے نال سرائیکی دے وچ ڳل کرنی ہے۔ ٹھیک ہے، تیکوں میں سرائیکی دے گانے سݨیندا رہساں، تے تیں گانے سݨنے والا انہاں دے ہر لفظ ہوندا تیکوں اچھے طریقے نال کلیئر تھی ویسی۔ کیوں بھئی، سرائیکی سکھ سڳدے؟ جی، جی، انشاءاللہ ضرور سکھے۔ ہاں، گجر۔ سرائیکی سیکھنا سیکھے، کچھ اور ضرور سیکھ جائے گا۔ سی سی ضرور سیکھ جائے گا۔ سی سی، یہ سی سی سیکھ گیا ہے۔ سی سی سیکھ جائے گا۔ تو بول کے، سی سی سیکھا۔ تو یہ والا لفظ بول کے دکھا دے، تو کامیاب ہے۔ کیا؟ ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے۔ ݙے۔ نہیں، تجھ سے نہیں ہو پائے گا بھائی، ݙے۔ یار، یہ والے لفظ نکال کے نا باقی سرائیکی سیکھ لوں گا، آگے۔ یہ والا لفظ ہوتا ہے بنیاد بندے کی، جسے بھی سرائیکی سکھانی ہو نا، اس سے پہلے ہم بولتے ہیں تو ݙے بول کے دکھا۔ یہ تجھے آتا نہیں ہے، لاسٹ ون ٹرائی۔ ݙے۔ ݙے۔ مرشد۔ جی۔ تو بول کے دکھا۔ ݙے۔ ݙے، ݙے۔ ݙے۔ ݙے نہیں، ݙے نہیں، نہ دے نہ ݙے۔ ݙے۔ وہ وچ ہی آواز کٹ رہا ہے کہ ہم سرائیکی میں کہتے ہیں نا یار، اے شے میکوں ݙے چا، ݙے چا۔ کسی سے کوئی چیز لینی ہو نا، جیسے آپ سے موبائل میں نے لینا ہے، تو ہم بولیں گے، یار، یہ موبائل میکوں ݙے چا توں۔ آپ بولیں۔ موبائل میکوں ݙے چا۔ موبائل میکوں ݙے چل، مطلب موبائل دے اور چل اڳے ہو۔ اچھا۔ سیکھ جائیں گے، تھوڑی اس پہ محنت ہوگی، تھوڑا اس پہ کام ہوگا، کام کریں گے انشاءاللہ، اور اسے سرائیکی میں ٹرین کر کے دکھائیں گے۔ باقی کھاݨا شاݨا کھا کے تے ہݨ گپ شپ لیندے ٻیٹھے ہیں، مرشد نے سب جوائن کیتے۔ باقی جیڑھی صورت حال اس توں بعد وچ ݙسا ݙیسوں۔ ہمارے ثمامہ بھائی ہیں، یہی نام ہے نا؟ ثمامہ۔ میرا نام اسامہ، بھائی کا نام ثمامہ، فرام DPT 9th semester, 9th semester نا۔ تو کیا فیلنگز ہیں آپ کا؟ ایک سمسٹر رہ گیا ہے، تو آگے کا کیا سوچا ہوا ہے آپ نے؟ ابھی تک کچھ نہیں سوچا ہوا۔ اچھا، نہیں، سوچنا بھی نہیں، جو ہونا ہوگا ہو جائے گا، ہماری سوچ سے کوئی فرق نہیں پڑتا۔ Go with the flow، جہاں خدا لے جائے وہاں چلے جائیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ گجر صاحب سے ہم کوئی انٹروڈکشن نہیں لینا چاہ رہے، نہ دینا چاہ رہے، تو وہ اپنے کاموں میں بزی ہیں۔ گجر صاحب جو ہے نا، آج کل ان کی ہوا تھوڑی سی خراب ہوئی ہوئی ہے۔ ہوا واقعی خراب ہوئی ہے۔ انشاءاللہ اس کو ٹھیک کریں گے۔ یہ بندے کو کال کر کے کہتے، تو بتا نا کہاں ہے، تو کلاس نمبر بتا، ہم ادھر آ جاتے ہیں۔ کیا بدمعاش ہے۔ بڑا اونوں کہندے اسی گجر ہاں، گجر۔ ہیں؟ گجر بڑا بدمعاش ہے۔ بھائی، اسی ایندے کول بڑا ݙردے۔ سیکنڈ سمسٹر سے میں اس سے ڈرتا ہوں۔ ہیں گجر؟ ہاں، ڈرتا، ڈر ڈر کے اس نے اتنے بڑے بڑے وار رکھے۔ دیکھ لے پھر۔ اور جی فاخر صاحب؟ کچھ سالوں بعد اتنے اتنے ہو جانے ہیں۔ یار، میں وجیہہ رکھنے دیتی نا، تو کب کے میں نے بڑے کر لیے ہوتے۔ وہ کہتے، یہ کیا ہے؟ باندھ دو انہیں، باندھ دو۔ کلاس میں بیٹھا ہوا ہے ایسے ہی۔ میم کہتی، یہ کیا ہے؟ پھر اس کو میں نے اپنی دوست سے پونی لے کے دی۔ ہاں؟ کہاں ہے؟ کیا؟ جس نے اپنی دوست سے تمہیں لے کے دی تھی پونی۔ پونی میرے پاس ہے۔ کدھر ہے، دکھاؤ۔ چلو۔ یار، تمہیں لگتا ہے کہ فاخر جھوٹ بول رہا تھا تم سے؟ نہیں، تم مجھے دکھاؤ۔ تم نے جیب میں کیوں ڈالی ہوئی ہے؟ اس کی دوست کی ہے، تم نے اپنی بنا لی ہے۔ اس نے اتنی محبت سے دی تھی یار، میں کیسے؟ کیا دی تھی؟ پونی۔ اچھا۔ کدھر گئی؟ یہ۔ پیسے بہت ہیں، چاہیے؟ السلام علیکم سیال صاحب۔ سر، کیا حال ہے؟ یار، وݙی ہے، 30 سیکنڈ دا کلپ بݨاوݨا میں۔ نخرے ݙیکھ کریندا۔ کیا حال ہے؟ ٹھیک سر۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ خیر خیریت ہے؟ خیر، ان تے بھلی پئے ودے وے اڄ۔ توں ہر ولاگ وچ پچھدا پئیں، بھلی پئے ودے۔ اچھا۔ ایندا میں آکھساں، او سیال صاحب، اساں تہاݙے ٻالاں دے وی نوکر۔ تہاݙے محبتاں ہن سر۔ کوڈ پیوݨے؟ میرے دوست نے میرے کوں گفٹ ݙے ڳئے۔ سنگت کوڈ ݙے پیا۔ اے کیویں پیویندے تک میں اے پی کے ݙکھیناں۔ کش ݙے ݙے۔ میں ایندے پاسے کیمرہ پھریندے نا استاد۔ میں بندے دا جیڑھا ولاگ چاڑھے نا، اے بندے دی میں کال آ ویندی۔ واہ ݙٹھی۔ انہاں حرکتاں دے وجہ توں میں کرینا۔ میں کہیا ہر بندہ ولاگ ݙیہدا ہے۔ اچھا۔ ہر بندے دی جیڑھا نا نظر ہوندی ہے ہر چیز اتے۔ ایویں۔ کیوں موٹر سائیکل لائے، دبی کھڑا ہے، موٹر سائیکل چوری ہو ڳیا۔ او ہر بندہ فون پیا کہ کتھاں کھڑا ہے، کتھوں چوا ہے۔ ٻاہروں کھڑا ہے، میں کہیا مار کے مال کھڑا ہے۔ اتھوں چا کے۔ میں کہیا تالے والے کوں ڳولیندے ودے ہن بیچارہ موٹر سائیکل۔ چابی تاں اپݨے کول۔ ہاں، چابی تاں اودے کول۔ موٹر سائیکل آپ تے کھڑا کیتا بول ہے۔ چنڳی نہیں تھی، تے کم سے کم چابی تے پھٹیک پاوݨی چاہیے۔ کٹی تاں ہونی چاہیے۔ میں چابی اوویں مل ڳئی ہے۔ اوں آکھیا میں روٹی کھاساں، میں آکھیا روٹی تے ڳالھ ہی استاد، جیلے توں حکم کر روٹی کھوا ݙیساں۔ اوں آکھیا فلاݨی جا چابی پئی چا گھن۔ جا کو گائی لبھسی بس میں سامݨے کونی آیا۔ سنگت ہݨ سمدے پئے ہیں، صبح کلینک ونڄݨا ہے، ٹائم کافی زیادہ تھی ڳئے، انشاءاللہ تہاکوں ڈائریکٹ ہݨ ونڄ کے صبح ملسوں۔ بیک ویورز، الحمدللہ اٹھے ہیں، دھانتے دھوتے ہیں، کپڑے چینج کیتے ہیں، ݙیہاڑ ہے پئی۔ منگل دی ونڄݨا تاں اساں کلینک ہی، لیکن جس ٹائم اساں صبح اٹھے ہیں تاں میسج آیا پیا ہے کلینیکل روٹیشن کینسل۔ اساں آکھیا ٹھیک ہے، اٹھے تاں سویل دے ودے ہیں اساں، تقریباً صبح 8 وڄے دے، 10، 11 وڄے توں ولا جاڳدے رہے ہیں، ولا ستے ہیں تاں ہݨ اٹھے ہیں۔ باقی میں آکھیا کمرہ کل صاف کیتا ہے، تہاکوں ݙکھاواں چا بھئی ہݨ کیویں لڳدا پئے۔ چیک کرو ماشاءاللہ، ہر شے اپݨی اپݨی جگہ تے پئی ہے، بالکل صفائی نال، گندگی شندگی بالکل کونی۔ کیونکہ کل مہمان آوݨے ہن تے میں آکھیا صفائی کروں چا، کیا آکھسن بھئی اے کیویں رہندے پئن۔ کمرہ تاں ساݙا ہمیشہ صاف رہ ویندے، لیکن کھاوݨ پیوݨ والا جیڑھا سامان ہوندے نے، او تقریباً پیا رہندے ہر ویلے۔ انہاں دی وچ سیٹنگ کر کے رکھ ݙتی ہے، ہر شے اپݨی جگہ تے۔ کیویں لڳدا پئے کمنٹ دے وچ ݙسیسو۔ ڳئے ہیں سدھا مرشد کولوں، مرشد کوں میں آکھیا فرنچ ٹوسٹ بݨا رکھیں، فرنچ ٹوسٹ بݨے پئن۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک الحمدللہ۔ روندا کیوں بیٹھیں؟ بس یارا، ݙکھ روا ݙیندن مارے۔ کیہڑی شے دا ݙکھ ہے؟ حکم کر، کتھے؟ ہوندن دنیا داری دا ݙکھ۔ اچھا۔ پرسنل ݙکھ ہن پئے؟ ݙکھ پرسنل ہن۔ اچھا۔ بعد وچ ݙسیساں، کیمرہ بند کریساں۔ اچھا۔ چلو۔ تے کھاندے وچ آؤ ساتھ بسم اللہ کٹھے کھا گھندے ہیں۔ بکھ ڈھیر لڳی بیٹھی، میں مرشد کوں آکھیا، میں یار ایندے نال بکھ نہیں لہندی، نال کجھ ٻئی وی چا آ، شکنجی وی ہے پئی، تے ٻئی جیہی شے آسی، او وی ݙکھا ݙیسوں۔ ٻئی کیا شے ویسے؟ مٹن ہے۔ مٹن؟ چلو کھا گھنسوں، مجبور کریندا پیا تے۔ اچھا جی، ناشتہ وغیرہ کرݨ توں بعد، سوری، کھانا وغیرہ کھاوݨ توں بعد جیڑھا اے ساݙا پلاٹ ہے پیا، سو اس دے وچ آئے کھڑے ہیں۔ میڈم وی ساݙے نال ہے پئی، تے اوں آکھیا بھئی جیڑھا اے پلاٹ ہے پیا نا، اے سارا کھلا پیا رہندے تے لوگ ایندے وچ نا گند شند سٹ ویندے نے، ݙیہدے پئے وے۔ تاں کیوں نہ اساں اے سارے کوں سدھا پترا کر کے ایندے وچ پودے شودے وہا کے، سبزیاں وہا کے تے اے سارے کوں نا بند کر ݙیوں۔ پاݨی the connection وی ہے پیا، مطلب سولر the connection ہے، موٹر کتھاں لڳی پئی میکوں نظر تاں کونی آندی پئی۔ لیندے پئن تاں ظاہری ڳالھ ہے کوئی نہ کوئی کنیکشن ہوسی اتھاں۔ دروازہ ترٹا کھڑا ہے، پتہ نہیں کیویں ترٹا ہے، نہیں پتہ، کنڈا لاوݨ دی جاہ کائنی۔ تاں پچھوں اے ہݨ کیاریاں بݨیندے ودن، کیاریاں بݨسن ویندیاں ولا۔ اے بیج کتھاں رکھے؟ اے شاپراں دے وچ بیج آیا پئے۔ اے کیشے کیشے دا بیج ہے؟ ہاں؟ بیج کیشے کیشے دا ہے؟ اے کھا ہے پیا۔ ہاں۔ تے ٻئے سبزیاں ہن پئے، تربوز ہے، تربوز ہے۔ ہاں۔ انگور ہے، انگور۔ انگور لڳے کھڑے ہیں، پر اتھاں کونی۔ اچھا، جیڑھے جیڑھے ناں برسین ہے، تبسین ہے، گھا دا ناں ہے پئے شاید کوئی۔ برسین، لوسݨ کوں آہدن میرے۔ ہاں، لوسݨ ہے پیا، تربوز ہن، خربوز ہن پئے، سبزیاں ہن پیاں، لڳدیاں پیاں ہن۔ اڄ صبح ساݙے کول بارش ہوئی ہے، ماشاءاللہ اتنا خوبصورت موسم ہے پیا، ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی، سورج دی روشنی ہے سی، لیکن ݙیہدے پئے وے بدل ہن سارے اینوں اینوں۔ صبح صبح ہی بارش ہے، چنڳے ٹکا کے بارش آئی ہے، مطلب فل VIP موسم بݨا کھڑے۔ اڳے تے اس ٹائم فل گرمی ہوندی ہے، برداشت نہیں تھیندا، مطلب دھپ تے کھڑنا وغیرہ، لیکن اڄ ٹھیک ہے پئی، ہوا ٹھڈی چلدی پئی ہے۔ باقی ہݨ اساں اتھوں ویسوں گھر، ٹائم تاں تھی ڳیا ہے ولاگ اپلوڈ کرݨ دا، تے اے والا ولاگ اتھیں اینڈ کر ݙیسوں۔ بعد ملسوں انشاءاللہ نویں ولاگ نال۔ کیاری بݨ ڳئی ہے، ٹاپر ݙویج ڳئے، ہݨ اتے بیج سٹیندا ودے۔ ہا غربت تیݙی سیݨ کوں تمیز نال یار۔ ولاگ دے وچ تے جی خش نہ ماری کرو۔ پورا ہو ہے نا۔ کیا میں کوئی ٻئی ڳالھ کریندا پیاں؟ پورا۔ تیکوں پتہ ہے، میں کوک دی انتظار ہی بیٹھا۔ یار تو کالا سوٹ پا دے نا، کڈھ پیپسی۔ کوک دے پیسے ݙے، میڈم آ ڳئی ہے۔ ہاں۔ کیسے؟ میں کسے گھننا نے۔ ہاں، جمع کرا۔ میں لگی تے لے کے نا۔ پیسے مکدے؟ نہیں، پیسے نہیں مکدے۔ یار، ہوں میکوں صرف ہاف لیٹر والی آکھی ہے۔ 5000 ٻہوں ہے۔ نہ، نہ، توں میکوں صرف کوک دے پیسے ݙے۔ یار، اے تیݙے نال پیسے پیارے نے۔ نہ، نہ، میں یار، جیڑھے میکوں پچھوں آرڈر ملے، میں اوہے گھنن تیݙے کولوں۔ پچھوں دا کیڑھا آرڈر ملے؟ پر واہ، جیب وچ پیندا۔ پلا، میرے کوک پلاساں، توں پچھوں دے آرڈر تے ڳالھ۔ یار، توں میرے ہتھ رہنا، میں بھائی صاحب، کوک ملسی ہݨ۔ اڄ کوک پہلے پینے۔ پینے ہیں، کم مکا کے ویسے۔ کیا مطلب، میں تھوڑی منہ چا کے بیٹھا رہواں؟ تے رکھ چا کے سائیڈ تے۔ اے تاں زیادہ تے بھیجن، کوک دے پیسے نہیں ݙیندا، میڈم the number ملا رہے میکوں۔ ملا۔ توں نمبر ملا ݙے نا۔ کڈھ فون۔ میں کیوں ملاواں؟ تے تیں ڳالھ کرنی ہے۔ یار، او تیکوں آ ڳئے نا، بھی کو کوک پلا، ولا اے لڳا ویسی۔ پلیسوں۔ کتنا ٹائم لڳسی پیا؟ میں منگویندا، عبدالرحمان ادھر آ۔ یار، کوک لے ادھر آ۔ تیرے پیچھے چن والا پیارا نظر آندا کھڑا استاد۔ ادھر آ، پیسے دے دے، کوک لے آ۔ اچھا سنگت، میکوں بوتل دے پیسے تاں مل ڳئے۔ ٹھیک ہے، بوتل آندی 120 روپے دی تے میکوں مل ڳئے 230 روپے۔ ہݨ میݙا روح تاں اے تھیا کھڑے کہ بس پیسے گھن کے تے میں پروں نکلا ونڄاں، لیکن وت تک پتہ بندہ اچھا نہیں لڳدا یار۔ ہاں، ݙتے وی ہن، وت تو آکھسن اساں بوتل گھنݨ دا آکھے، بوتل نہیں گھنے، وت گھر نکلا ڳئے۔ تاں ونڄ کے بوتل گھندے ہیں، تساں پیندے وے تاں ست بسم اللہ کٹھے پی گھنسو، نہیں تاں اساں کلے کلے وت پیندے پئے ہیں، جیڑھے ترے بندے اساں ہیں پئے۔ اے شاپ تے جتھوں اساں بوتل گھنݨی ہئی، آئے ہیں تے عمر بھائی ہوݨی ٻاہر ٻیٹھن، میں کہ انہاں کوں سلام دعا کیتی ونڄوں۔ السلام علیکم۔ آج باہر کیوں نکلے ٻیٹھے؟ آج موسم ٹھنڈا ہے اس لیے۔ ہاں جی۔ موسم تو آج کمال کا ویسے۔ ہوئی ہے، ویسے موسم بھی اچھا ہے۔ اور سݨا فیصل، تو ٹھیک ہے؟ الحمدللہ۔ شادی بھگتا ہے؟ ہاں جی۔ چس چا ہے؟ اچھا، اپݨی شکل ہی میں تو شیشے، سوری، اپݨی شکل میں آپ ݙیکھ گھناں۔ خط کرے نا یار، میں جگہ اے ساری نا رتی رتی تھی ڳئی، میکوں سمجھ نہیں آندی پئی کہ ایندے تے انفلیمیشن تھئی ہے، کوئی ٻیا کوئی مسئلہ ہے پیا، کیا آکھ سڳدے ہیں؟ ہیلو۔ وݙیاں گیماں کھیݙدے ہیں۔ ہم ٹھیک ہیں بھائی، آپ سنائیں؟ آپ ٹھیک ہیں؟ جی۔ کام کاروبار ٹھیک چل رہا ہے؟ جی۔ مزے میں ہیں؟ فل۔ فل مزے میں ہیں؟ چل مزے کرو۔ باقی سنگت سݨیسو، تساں ٹھیک ہیوے؟ ہتھ ݙوئی۔ نہ، نہ، حاجی، بس، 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 بس۔ اوہ بکھ موئی۔ سنگت، بس ہݨ ولاگ اینڈ کریندے پئے ہیں۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا تو چینل ضرور سبسکرائب کرو، ساݙا ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپݨا بہت سارا خیال رکھیں، دعا میں یاد رکھیں۔ Take care, love you so much, bye.